زيارتا سامرا كازمين فهو دريائي فرات تي كوتا بورد شو دريائي فرات اور فهو دريائي دجلا تي مگر يس يه نهر چه يتوان نهر فرات تاشو بوزبوت علماء نشن تاشو بوزبوت وائزين نشن وائگرين نشن ورعا يه فرات كس بطس پر نصب کرن خيام مگر بحكم امام وقتك امام آئي پت خيم طولن پت آئي خيم گاه يتن چه تتن آئي خيم نصب کرن مگر اکرسی چھ یتن گسان تہ ترو پانس خور سائڈ نظر اتن چھ پرچم جناب ابو الفضل عباس علیہ الصلوۃ والسلام مزباگ یت نہر یت پر تہ ونکن چھ وچھان روا دوا یا آب اتھے پڑے وس تم سات آب پکان مگر بکار آو نہ امام حسین بکار آو نہ جناب زینب بکار آو نہ تمن معصومن مگر کوتا بہادر او جناب ابو الفضل عباس علیہ الصلوۃ والسلام یلی دراو آب نین شیر خار نین خاطر معصومین نین خاطر اور یتن کرن جمعون قبض یت آبس پر اور آب کرن حاصل تی تم پت لہرون جنڈ پانن آب حاصل کرن پت انشاءاللہ ونی گسو تو تمن جائن زیارتس یلی نا کہین چلو فوج اشکیاس پت کتن گیورک جناب ابو الفضل عباس علیہ الصلوۃ والسلام کتن دو آب بازو کلم جناب ابو الفضل عباس انشاءاللہ ونی وشو تو تم زیارت کرو تم پت دویم بازو مگر ایم سات آگ بازو کلم گوس دویمیس بازو ری مبارکس مز روٹن یہ مشکیز آئے اتماز آب وصن گرمود تم پت ایم سات دویم بازو دی سرہ جستو جو کرے دندانی مبارکن مز رو جناب ابو الفضل عباس علیہ السلام رسو مشن مگر پت ہاو تو سجا آئے دی یہ تنات مشکی تیر باران گو سا آب یلی پتر پیو اچھ وچان جناب ابو الفضل عباس علیہ السلام نبان کیا بکار وہ میون اور خیمس مزگسون جناب سکین اس کو سبوت دیو جناب تر ماسو من کیا وان مزید کرن جان کری دین اسی جناب آگ صاحب تو مگر تو رجو تھوڑا متوجہ کیا جی سون دماغ ہمیش روزان اصل چیز جی پراکد اس روزو یہ کربر آسمان تھوڑا متوجہ اس کم اہم زیارت شکران اس کو دود اللہ تعالیٰ نواف ان دعوت مگر تو کر جو یہ تن اک دعا یعنی ویسی وین جی پروردگارا پروردگارا تو اس چی آت نہری فرات اس میں ہون کے نظمی ہے کوئی ہان مومنین کوئی ہان دوستار اہل بیتنا اس طرف اس مچھاوی فرات اس مچھاوی کربلا اس آئی کربلا آئی ہم آئی کھلا Thank you.
I'm not
وقال لهم انك تتعلم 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 ان